Welcome to هوتل سروری. لب دریای کابل خانه سازم، لب دریای کابل خانه سازم، برای زلفکایت شانه سازم. اگر ترس خدا در دل نباشد، تو را هم مثل خود دیوانه سازم. بابا، نام خدا. How is the taste, bro? Delicious. بسیار مزه‌دار. دوستا، ای بود یک فرمایشی آملیت یا تخم مرغ که بلده شم ریدی کدم. Thank you. آملیت باید اینمی تا آتش کنه، خب؟ آشپزا که استه همیشه اینمی تا آملیت کنه. خب. های آنه پای اول بگویم، سر من تا پای تو آید. هاو به کامی دل بی‌بوسم، لال و شکرهای تو آید. هاو ته تماشا می‌کنم دایم، قد و بالای تو آید. خود جان. Dear customer and friends, welcome to Sarwari Restaurant all the time. دوستا، ما مو رقم وعده شده بودم که قسط دوم از ای ویدیو soon as possible، یعنی که زود میه. آقای سروری اینجی پختک ده برنج، یعنی که برنج کابلی. ای برنجا ره که می‌بینید، یک خطای زرد یا لکیر زرد که ده بله برنجه، ای براده زعفران است. برنج کابلی باید اینمی رقم دانه دانه پخته شنه، یعنی که اینی یک خوراک کابلی از مویه. ببینید کشمش، زردک، برنجا چقدر مقبول آمده. ای برنج که اینجی می‌بینید، برنج yellow، a little bit زرد که استه، ای بلده چیکن روست، چیکن قطی ما استفاده می‌کنم که اورم شما را نشان میدم که بسیار مزه‌دار است. اگر ای را نوش جان کنید، again and again order منید. اینی که استه چیکن روست استه یا چیکن قطیق گفته می‌تونید دیگه، مزه‌ش بسیار عالی. چیکن را در بین آون یا در بین داش پخته می‌کنیم، قد روغن زیتون، پالکش هم هموتو جعفری، پیاز سبز، پالک از قد برنج و چیکن. ای مثلا چیکن میکس رایسی، چیکن میکس رایسی یعنی چیکن کڑایی، پالک، برنج، کشمش و زردک و مرچ سبز همرای شی. دوستا، ای که استه چیکن کڑایی یا lamb کڑایی، هر دوی شی بمی ترتیب و بمی انداز جور می‌کنیم. ای lamb کڑایی یا کڑایی گوشت گوسفند است. سی کنین دوستا، سروری را دست کم نگیرین. ای هم چیکن کرایی یا کڑایی امرای برنج می‌خوردین. ای هم برنجش، اگر امرای نان نوش جان کنید، می‌تونید که امرای نان میل کنید و یک امیتو سلات fresh امرای چکنی. آها، دوستای عزیز، ای ره که مینگرنید، ای سوپ استه، یعنی چیکن سوپ از مو بسیار مشهور استه د شهر ملبورن. یا کسایی که از دیگه جای میه، تیما و زکام، ما رقم بود یا از سرک تیر می‌شدین، ای خو امیتو دیگه برای خشک خوری یا خوشخوری استه. بگو بریم یک سوپ نوش جان کنیم. ای چیکن سوپ استه دوستا، مرچای سیاه ره ببین، تخم شه ببین، ای بسیار یک خوب چیز جور میشه دیگه. زیاد شایقین یا customer هم زیاد داره دیگه. هی رنگ ببین دیگه، ای ره ما بسیار به یک recipe خاص جور می‌کنم. اگر کټه گفته نشنه، اینمی چیز را ما خودم در ملبورن اختراع کردم. یعنی دوستا، customer های عزیز که مینگرنید، اینا از شایقین سوپ است. هی نوشک جان ده خلیفه. Welcome to Sarwari Restaurant, bro. Good to see you. دیگه ای از ای مشتری های Aussie گفته می‌تونین که آمده بود. ما افغانی ها ره زیادتر ویدیو شی نمیگرم یا شاید زیادتر شی راحت نیه، خوش نیه. اگر خارجی ها ره بگی ما یک ویدیو میگرم هم غذای شیم قد خود شیم، اونا میگه why not، ضرور. ای به جگرت نفس، مطلب بگر که دیوانه بنگ می‌زنه. اسمایل نایس. دیگه ایم بریانی. بریانی رو ما د پیشنه ویدیو خو میشته، ما یک جلک اینجا شته می لیم بریانی، یک گوشتی گوسفند است. یک نفر گفته بود آقا ای پلاوه که چیزه؟ خلیفه سماخت خامه، پلو بریانی رو فرق نمی‌تنی. بریانی یک جدایه، پلو جدا است. جانم استه، یک استه بریانی. ای is a Sarwari dancing. مطلب بگر که دیوانه. دیگه ای هم که استه بریانی، یک قاب که جور نی، این قدر هم پورشن یا غذای شه. The most popular، یعنی که the vegetables king، بینڈی یا اوکرا یا بامیه گفته می‌تنین. دیگه بینڈی را آقای سروری ده یک رقمی جور می‌کنه که مت سافت، نرم، مزه‌دار. مطلب بگر دوستا، بینڈی یک از بهترین است. ای هم سبزی پالک ما که فرش پالک، پیازی سبز، جعفری، دیل، گشنیز، بعضی چیزای دیگر هم رایش میکس کرده سبزی پالک جور می‌کنیم. Welcome to Sarwari Restaurant for the سبزی پالک. The most popular نمکین روست، یعنی که مایچه لیم شینگ، juicy, watery and خوشخور. دیگه یک پیس از این گردن یا کمر اندره، بسیار مزه داره. ای شوروایش که مینگنید انداز نی، کم توم بله قاب از این انداز کنی بله نخود شی، ای بسیار مزه دار میشه. هر چی بخوری از ای که نخوری. ایره نام شی موشته ویسکی افغانی، یعنی که مسلم ویسکی، چای سبز امرای نانا. دیگه ای ما ده یک رقمی جور می‌کنیم که چی چیزا مخلفات بله ازی انداز می‌کنم، بسیار مزه دار میه. بسیار یک بله نان که بعد از 10، 15 دقیقه یک کپ چای سبز که میل کنی، واقعا نان ره هضم منه و خود ما یک از ای شایقین چای سبز هستم. این نوشک جانت. کالایم بسیار دیروز کار کرده بودم، تا بله شی امی چیزایی که پخته کردم کم کم تشیده. دیگه معذرت می‌خوایم. ای آقای سروری، تو خو بلی سرخ شو نکنی. امی یک، خب هر یوتیوبر از خو یک استایل داره. ای استایل آقای سروری دیگه، مطلب گرفتین نه؟ اینجی قابو که بلی سر بال کدم، نفر که ویدیو می‌کنه گفت تو خو بلی سر شیو نکنی، ازو خاطر ما درو درو خنده ما نکو. خنده که بی خنده نوربنده، هی جان مرگی. خنده کنی، اگر خنده کنی بیخ مره کندی. How's the taste? Good. Oh. اره اره بابا، مزه‌دار بود. ایم که استه نخود یا چک‌پیس یا چوله، پاکستان چوله میگه، انگریزا چک‌پیس میگه، وطن ما نخود میگه. دیگه نخود را که ما پختنم، به یک چی ترتیب پخته می‌کنیم دیگه. وای وای، دلم در گرفت. اها، یره که انت مینگرنی بیخی آو دان آدم جمع میشه. Oh my God. قد ازی بسیار چیزا رو ما گډ می‌کنیم. اینی که استه امو نخود رو مو می‌گیری چاول چوله جور نی. د وطن ما شما شور نخود میگه، شور نخود کم از یک د فرق داره. د پاکستان چاول چوله یا قلندری میگه ایره. دیگه ای د نام چاول چوله مشهوره یا چک‌پیس. ایم یک مشتری های خاصی داره، ایم بسیار آسان هضم میشه و خوب چیزه. Welcome for the رایسی روست. ای که استه روست رایسی استه، یعنی که رایسی روست، این نمکین روست است. دیگه ای چیزا بسیار مشتری زیاد داره، اسپیشلی امی رایسی روست امرای برنج که جور میشه، نخود هم داره. ای غذا رو که مینگرنید د نام قتیغ استه، یعنی این بسیار مزه‌دار قد سبزی پالک لیم شینگ. همو رقم دوستا، ما بسیار غذاهای دیگه هم استه که اینجی زیادترای شی نشده، ویدیو شی نگرفتم. دیگه اگر شما توخ کنین که امی قس غذا درم، نه، ما از ای کده زیادتر مینیو از مو. دیگه خوش آمدین ده سروری رستوران all the time. ای بیخی تیز نیه؟ نه، نه. دوستان، نوبت آمد که خود آقای سروری بیخی گشنه است، شکم پس رفت. اکسترا ورجن روغن زیتون بهترین کنجگش آملت پخته میشه. ای آملت ما یک رقم دیگه پختنیم امروز. پیاز به کلی اینتر خام باشه و بسیار خوب مزه میده. مطلب گرفتن نه؟ دیگلکه نمک، دیگلکه چیز. البته تخم رو ما پیشلو تک دم، خالی سفیدگی شی. سفیدگی تخم دیگه بلده هلت بسیار خوبه. هم دغسې و گذشت. آها، یک دانه تخم دیگه. همکارام هم ده ساعت 9 بجه شده دیگه، یک چی کافی جور کده برای من، دستشان درد نکنه. ما در روز یک پیله کافی مخورم. البته از کافی شاپ نمی‌خورم، خودم جور نم. امروز همکارا جور کده. انزی خاطر گفتم که سرپوش شنه تا یک طرف شی خوب روی بگیره. خو البته ایره منی رول، منی خمری ممری آدم اشته سر راک بره کٹ زده، بخاطر که اینجی وقت نیه که آدم بیشه بخوره. می‌تونه که آدم منی موتر هم ازی آرڈر کنه، موجور کنه، منی خمری فیت کنه، نوش جان کنه. بسیار عالی. کیمرمن نشان بده. اینا ازی خاطر که مغز ازی خام نمنه، کیمرمن پیش به، مغز خام نمنه. این روز خاطر که مو اینجا مخوری. ای شد ریڈی. نوبت ما ده بریکفاست یا ناشته کدو. عالی، این قدر کافیه دیگه. خو، آملیت یکی از بهترین است بلده بریکفاست، نه؟ کسایی که آملیت مخوره دیگه، او دیگه چیز دل شی نمشه. آملیت خوب چیز هم استه. آن، مزه میده، خوب چیزه. کنجغه نان گرمم، نان گرمم است دیگه ری. یک دانه، دو دانه دیگه هم خیر خیر. آملیت تمام پختنه، نه؟ آن، لیکن بزی آملیت که آقای سروری پختنه، شاید تو خورده. کس پختنه نه. تو زیادتر ده اوبر می‌خوای، نه؟ آن، اوبر می‌خوایم. و آملیت از مو دوستا میشه کنجغه روغن زیتون پخته میشه. آن، روغن زیتون خیلی فایده داره. ما امروز کالای کارم نیه. از این خاطر بلیش اپرن زدم که کالای داماتی خراب نشه. آره، آره. بسیار خصوصی جای مفشم. گیفت دوستای نه. ایشی محمدی کلیکشن اسکډه گیفت کده. خو. ای کالا را یک بسیار دوست عزیز مو گیفت کده که شما امروز خنجش آملت پختن. آره، بهترینه دیگه. آملت باید اینمی تا آتش کنه، خو. آشپزا کسته همیشه اینمی تا آملت کنه. خب، عالی. خلاص. ټماټر زیاد خوش داری یا کم؟ این قصه بس. خب، اینالی سی کو. انډه اینا که علی، یک دانه بچه سوپ بیدی مرا، باول سوپ. نه، یک دانه نکن. او نمونجه باز. تو تخمش بگر، بلکو. ها؟ نمک کم انداخت. آن. علی، یک دنه دیگه هم بدی؟ اینه. بس، هفت دنه. بس، بس، بس. خب، ای شد ازی و نمک. علی، گشنیز بیدی مره؟ گشنیز ما، آقای سروری، آقای سروری، ما سیکرت ازی که ده 1 منت پختنی فهمیدم. ای خو تمام چیز ریڈیمیڈ نه؟ نه، انجینیر بیچاره گو لازم یه چیز بده، چیز بده، خود رفته نمیری نه؟ امی شیف باید الف تیاره، سامانش پیش ریڈی باشه. آره. دیگه ای آملیت اینال که تو نشان کنی دیگه مزه زیر سیل کو که چی مزه داره. کیمرامین یک دفعه نشان بدی. واه واه. رنگ سیل کو. عالی. اینیم شد از ناشته. دیگه کسایی اگر ای ویدیو را توخ کنه، فکر نکنه که مو دیگر روغن استعمال نی، بلده آملیت میشخت extra virgin, sorry, olive oil. Olive oil که یک از بهترین روغن است. برای هر چیز ما شیندم موگه فایده داره، موگه از اینکه دیگه اویل آدم مخوره، بخوره بهتره. اینا لگو کس چطور موگه که اینقدر زود تیار شد؟ ای دیگه خو باید یک تیلنت می‌خواد، تیلنت خاص. شما هاف فرای می‌خورین یا فول فرای؟ هاف فرای که فول فرای؟ هاف فرای، اوکی، هاف فرای شده. کیمرامین نشان. One more time. چوهان بھائی، واه، دیوانه بنگ می‌زند. امور دی سیخ بیده جان، نان بیل گرم شنه. اینه مو چیزا می‌جنی؟ نه، مو تمام چیز مو با کلاس دیگه. دیگه چیز می‌خوای؟ مرچ نمی‌خوای؟ سوس. One, two, three, ready. اینی قدر کار بود. اینا تو گرفته برو دیگه. برو ما خانه برم بخی. خانه را جارو کده، اون میمون مو آمد. دوستا، ای بود یک فرمایشی آملیت یا تخم مرغ که بلده شم ریڈی کدم. Thank you. اینالی اینا کسته امی شوهر شم امرایشان استه، اونجا استاده. ما بل میشم مورم مزاحم خوردو نشنم، وقتی خوردو کدم مزاحمت کد مزه نمیده. اینا باید راحت قنجقه همسفر زندگی خود را نوش جان کنه، قنجقه مستر چوهان که دی مناطق پنجاب انڈیا. دیگه امی ازنی از مو هندوستانی ہے، موگه میرا جوتا ہے جاپانی، یہ پتلون انگلستانی، سر پر لال ٹوپی اورسی، استم شیر بچه افغانی. خلاص دیگه، دم جگر شم نفس دیوانه بنگ می‌زند. بنگ می‌زند. جانم هستین دیگه. Welcome to Sarwari Restaurant. Enjoy. Thank you. شیرهیا این مشهور است به نام افغان جلیبی، بخاطر اینا یک گانه را خوانده بود، یک سانگ خوانده بود که افغان جلیبی. اینا بسیار مشهوره منی فیسبوک، یوتیوب، اینستاگرام. خوشبختانه که ما این نان بټر که آورده بود، باز اینا اینجی شیشته بود، باز اینا را خلاص زدم بایم. از مو افغانا خود خبره که یک جای اگر یک غذا باید، اگر تانا بخوری، اگر هموطن که باشه، او رو ضرور سلام می‌زنی. اینا ری افغان جلیبی مفهمی چطور خورده میشه؟ شما فکر کنم از لانگ تایم در استرالیا هستین، از این خاطر. خورد بوده اینجا یا نه؟ واقعا یک قسم چیز ندیدیم، مدا شوله را هم قسم دیدیم که مادرم در خانه پخته می‌کنه. آره. کد کوفته پاشان در بینش کمکی روغن او می‌کنه. فکر می‌کنم که هم همونطور هسته. ای اول خو امین نان را می‌گیره در تندور می‌زنه، پتری میگیم او. او که سوخته شد، اور می‌گیره چاپ مونه. چاپ مونه، باز ایرا قدی دوغ ایرا جور مونه، باز ای روغن مسکه. روغن مسکه را مونه، باز ای خوردنش دیگه، ای خوراک هزارگیه دیگه، ای بسیار از 5000 سال تاریخ داره. ایرا باز ای تو بین ازی می‌زنه، باز ای کد. واو، اوکی. خو خیر، بسم الله. خیر، اولین دفعه ماست دیگه، ببینیم. ولی مزه‌ش خیلی خوبه ها. خوب. ولی کسایی که در افغانستان ایر که پخته مونه، اگان شعرهای عاشقانه زمزمه می‌کنه. خو خیر، لقمه ما جور می‌کنیم، یک زمزمه کنین خودت. نه، ما خو میگم زمزمه شی، نام خدا خودت خوب آواز داری. یک شعر، یک چیز خوب بگو پیش از که من یک لقمه ما بگیرم. از لقمه پیش بگیره یا از لقمه بعد؟ پیش از لقمه. موگه روبرویم بیشی سویت ببینم، مسافر می‌شوم رویت ببینم. واه، الهی مزه‌ش خاص میشه. او مسافر می‌شوم در ملک خارج، امید دارم که باز تو را ببینم. چطور، چسبید یا نه؟ بسیار مقبول. ما همی امید دارم شما مشتری های ما هستین. اوکی. And see you again and again and again. خب. Yeah. این معنای غزل از من همی بود که ما امیدوار هستیم که باز شما رو ببینم، باز ببینم. بچه شما. آره. نوش جان شی. چطوره؟ Yeah, ready. بسم الله. واو. بخدا مزه قروتی داره. خو نموز دیگه، ای برای اول ای جور شده، بعد از این کس قروتی کاپی شده. Yeah، کاپی شده. خوشبختانه من یک چیز بسیار نو خوردم. این بسیار خوب شد که تو اینجا بودی، از این نان بوته، از این غذای اصیل هزارگی که گفتم 5000 سال تاریخ داره. چقدر خوب شد که تو مزه بخوری، مزه شی سیل کنی. نه، واقعا بسیار مزه‌دار است. هر کس که جور کرده دستش درد نکنه، بسیار مزه‌دار جور کردن. اینا تو اگان favorite song که داره بلدی که زمزمه که بخوری دیگه. نه، اینا نی، نام خلاص، بسیار مضبوط زمزمه کردی. باز اون مزهش خیلی زیاد میشه، به خاطر که ای یعنی از این سالای سالا همو تو مانده نه که غذا پخته می‌شده، بس کسای گندم درو می‌کرده یا رشقه چیزایی مردم آشار می‌کرده، کلی از اون قریه جمع می‌شده، بس یک نفر دو نفر ایتر بیت می‌خوانده، بس دیگه کس نان می‌خورده، چی گندم درو می‌کرده. از اون خاطر. دیگه به یاد از اون مو دیگه، به مو وقتا. آره، آره. یک دانه از پیازم بگی، اینم که بیزن است پیاز. واقعا از قروتی هم که زیادتر لذتش زیاد است. یه افغان جلیبی از کابل میگه: لب دریای کابل خانه سازم، لب دریای کابل خانه سازم، برای زلفکایت شانه سازم، اگر ترس خدا در دل نباشد، تو را هم مثل خود دیوانه سازم. بابا، نام خدا. به خاطر که این نان بوته ره که آدم مخوره، اول این شعرهایی که این شعرها اینا تقریبا خیلی وقت خوانده شده، اینا درو از این گفته مردم که از screen out میشه نه، آدم این چیزا رو که بازخوانی کنه، یک دفعه نو تازه شنه دیگه، واقعا همون بیننده رو مزه میده. به خاطر که ما channel یوتیوب دارم، امکان داره دوستا توخ کنه دیگه. دوستا عزیز، اگر توخ کردین، واقعا امروز بسیار مزه دیدین نان بوته که ما یک هموطنی که در کابل بوده، در کابل، زادگاهش کابله، البته در استرالیا کلان شده، هموطور نی؟ امرای ازی خوردم. خیلی خوشحال شدم که یک میمان هم آمد، دمی بله غذا دیدم که یک میمان میه، مزه زیاد میشه. این خو فرهنگ افغانی باشه، نه؟ آره. تو یک دو سه لقمه دیگه هم بزن. تشکر، ما واقعا اونجا نان خدا اوردر داده بودم، آره، من خوردم، بسیار مزه داد دیگه. بسیار زیاد تشکر از اینکه من شریک کردین. زنده باشید. بسیار زیاد تشکر. Thank you very much دیگه. زنده باشید. خوشحال شدم شما رو دیدم. ما همچنین. Thank you دیگه. Thank you. How was the taste, bro? Delicious. ما هم دیر شده نخوردیم، اگر چه ما همینجا رو جور می‌کنم و زیادتر ما بس از این چیزای سبزیجات زیاد می‌خورم، نه؟ Then let's try. Okay. بسیار مزه‌دار. منتها شورنخودی وطنی کسته برنج نداره. Yes. Then خودت کابل رفته بودی امرای خدا بیامرزه جلالی، چی گرفتی؟ ویدیو ثبت کردی. برنامه داشتیم که اونجا خوردی گان شورنخودی؟ Yeah، همه چیز، everything، کل غذای افغانی رو نوش جان کردیم. Yeah. در افغانستان لاندی خیلی مشهوره، لاندی خوردی؟ خو just چی است که I'm a vegetarian. Yeah، دیگه I That's good. Yeah, just vegetables. خودت در افغانستان که رفتی چی دیدی difference about the food and رسم و رواج، culture؟ نه خو، not much difference because کل هم افغانا که اینجا آمده هم culture خود نگاه کردن، same thing، similar بودن. Yeah. در افغانستان چی خوشت آمد؟ همه چیزش، oh my God, everything. چی افغانستان خوش آدم نمیه؟ همه چیز، مردمش قدر محبت داشتن، مهربان بودن، غذاش بهترین بود. Then تور رفتیم، به دیگه ولایت ها رفتیم. We went four or five ولایت and دیگه everything was good. از تمام جای در ولایت که رفتی تو زیاد خوشت آمد کدام ولایت بود؟ نه، خو آدم گفتن نمی‌تونه کدامش خوبش بود، بخاطر هر تمامش خوب شد. هر ولایت زیبایی خود داشت. بله. Yes. بله. ما همی دریم ما یا خواهش ما که ما یک روز در افغانستان برم، کلی ولایت ها رو بگردم، همی کس پرسان ما رو نکنه که در کجا میری، در کجا آمده، چی کار داری. از بعد اگر انسان خو یک روز میمره، اگر بمرم من مو آرزوی ما پوره میشه. خب انشالله می‌تونی بری، چرا نه؟ امسال قصد دارم، حکومت آمد، امارت آمد، شاید کس پرسان نکنه، بریم. حتما برو، هیچ گپ نیست. افغانایی که در خارج است، دوری وطن سخت آزار میده. بسیار مشکل است. بسیار دق میشیم پشت وطن، پشت هموطنهای خود. دیگه آرزو داریم که یک روز ما هم بخیر پس بریم. Of course. Then دوستا، مو د هتل سروری استه and welcome to Sarwari restaurant all the time. Yeah. همی آدرس چه نگفتی؟ Number 7 Oldham Line, Dandenong. خب باز در سکرین هم تایپ کو که هموطنا، دوستای ما می‌خوای بیان. Of course, yeah. Okay. برو چاول چطور است؟ Good? بسیار مزه‌دار است. I love it. ما حتما پس میایم next time, next week. اینجا مو چی هم داریم؟ نمکین روست، بریانی، کرایی and آملت، پاچه، سوپ. خوب سوپ داریم ما. Wow. Yeah. کل غذای افغانی است دیگه پیدا میشه اینجا. خوب. Alright, guys. Thanks for watching. Thank you for watching. Join us at Sarwari Restaurant next week Yeah. for more delicious food. Especially for omelette Omelette. And پاچه for the breakfast. Yeah. All right. Bye, everyone. Bye. Thank you. خانه را جارو کنم، خانه مهمان ممیه. خانه را جارو کنم، خانه مهمان ممیه. چراغا را گل کنم، ماه تابان ممیه. چراغا را گل کنم، ماه تابان ممیه. قاشا را سرمه کده، خینه ده دستای شیه. قاشا را سرمه کده، خینه ده دستای شیه. پیچ خو را بخش کده، از بله قاشای شیه. کشیده مثل الف، قامتی رسای شیه. گل سرخی امید ما ده پرسیدون ممیه. گل سرخی امید ما ده پرسیدون ممیه. خانه را جارو کنم، خانه مهمان ممیه. خانه را جارو کنم، خانه مهمان ممیه. چراغا را گل کنم. به پیش.